ڪٿي ڪاڏي؟ اسين 100 روپيه جي ڀاڄي وٺي آيو آهيان. معنيٰ مان ٻاهر جو آهيان گهر جو ڪونهان. تون ڪاڏي وئين؟ اسان وانگر ئي تون. 100 روپيا حرام ٿي ويو منهنجو. چٽو سان منهنجو کائي. لنگ ڦوڙي کائيندي هان ڀائر کي. ڪير کائيو؟ گهر ۾ وچندي نه. چٽو کائي منهنجو. يهان مان جو چڱ. اهو ڇا آهي؟ چٽو نه پنهنجي پر ۾ کاڌي آ رن هڻي. لنگ ڦوڙي کائيندي ڀيڻ کي لنگ هڻا. اسان ڪونه کاڌي اٿئي پاڻ پاء جن کارائي ڇڏي. چٽو آڻي ڏيان ته کائي. پوء هي نه آندي ته ان جي ڀاڄي. يهان ماء جو تيتو. چٽو ڄاڻ ڀوري کائين ڀيڻ لڳا لڱ هڻا چونڊ ۾. رنڊي جي لاء ڪنهن کان يهان وئي چڪ لائڻ. رنڊي تون ڪرف ڀري ماني کي رک نه ڪرف ۾ تنهنجي ڀيڻ کي مان يهان. هن جي گهر جو ماڻهو ڪونه اٿئي. واقعي اهو 100 روپيا آرام ڪري چيو. هل کائڙ کائڙ ته هلون موري شهر. هر وائي ڪونه اچي کائڻ تي. اوکي شاو. تڪليف ڪريان مان ڪيڏي ڀلا مان ماني ڀاڄي رکي اٿم. ها تون کائڙ. گهر جي وٺي آئين ڀاڄي. ته هل سڀ ٿو ڪرائين هل. شايد ته ڪم آيو اٿو اسان جو ڪم آيو به ڪونه ٿو ته بس هاڻ هٿ ئي ڪي ڪيو ويٺا آهو. او شايد. پاتل ڪونهي نه. ڇڙو. هڻي جيڪو ٽنگ ڀڃي وجهي هڪڙي کٽ تي ويهاري ڇڏيان. صحيح تڏهن کان جان چڪائي. ڪنڌ ڀنڌ ٻانهون دانهون ڀڃي ڀيڻس يهان جون کٽ تي ويهاري ڇڏيان خبر پئي ته ها.